کراچی ءَ یوم عاشورہ ءِ موہ ءَ موٹر سائیکل ءِ ڈبل سواری ءِ سرا پابندی جنگ بوتگ۔ نوٹیفکیشن ءِ ردا 1 محرم ءَ چہ 10 محرم تک سرجمیں صوبہ ءَ دفعہ 144 نافذ بیت۔ محرم ءَ بے اجازت ءَ مچی ءُ روانک کشگ ءِ سرا پابندی اِنت۔ نوٹیفکیشن ءِ ردا محرم ءِ نیام ءَ سلاہ ءِ نمائش ءُ ڈرون بال دئیگ ءِ سرا پابندی اِنت۔ کراچی ءَ یوم عاشورہ ءِ موہ ءَ موٹر سائیکل ءِ ڈبل سواری ءِ سرا پابندی جنگ بوتگ۔ نوٹیفکیشن ءِ ردا 1 محرم ءَ چہ 10 محرم تک سرجمیں صوبہ ءَ دفعہ 144 نافذ بیت۔ محرم ءَ بے اجازت ءَ مچی ءُ روانک کشگ ءِ سرا پابندی اِنت۔ نوٹیفکیشن ءِ ردا محرم ءِ نیام ءَ سلاہ ءِ نمائش ءُ ڈرون بال دئیگ ءِ سرا پابندی اِنت۔